عبي قدف الداسة نعوتنت ديجيتال إثيوبيا عزوز إجام كمزلو تملاخيتو عبي قدف الداسة إثيوبيا نمن سئرار إثيوبيا بزل مري حسب مرخزة سلا إثيوبيا أب كل البين شانقول قمز أوردا قوبا عبي قدف الداسة أبزر كابلو تخايدو عبيت مخري وكلت هزبي ردات تزوعي من السريتا من قستي مسارت هايلي عب تأوان كمزبلو عبي قدف الداسة إثيوبيا بلتسقنا إثيوبيا بالتكبار زرقي بروجكتيو عبي قدف الداسة حالنا تزبطات استنتبرالون نولدو زم محالف تاريخ مخوان بمقلاز بفلاين مفراينت إندسترين إيكونومي هاجرن أقداسي إلان عبيت مخري وكلت هزبي أكابي قوامي كوميتي قدات بلان بجتن فاينانسن دسالين وداجي بوغنم عبي قدف الداسة إثيوبيا نايبراخة مقلاز إلام عبي قدف الداسة إثيوبيا نيثيوبياوያን ኩርዓትን ንወለዶ ዓብይ ሓድጊ ምዃኑን ብምልዓል ንትግበራ ልምዓት ቱሪዝም ሙዓል ትኹረት ክወሃቦ ከም ዝግባእ ድማ ሓቢሮም ለኢንዱስትሪያላይዜሽን ንዕውትነት ኢንዱስትሪያላይዜሽን ወሳኒ ግደለዎ ብፍላይ ብብርክ መንግስቲ ዝተጀመሩ ትካላት በባዓውዱ ኢኮኖሚ ንምቅልጣፍ በመዳይ ዝተወሃቦ ጠመተ ነዚ ሁሉ ዘተኣሳሰር ኃይል እዩ ነዚ እዩ ንኹሎም ዓውድታት አገዳሲ እዩ ዝበልናሉ ይሄ ለሁሉም ሴክተሮች ውጤታማነት ወሳኝ ነው ብለን ምንወስደው ነው እዚህ ተመዝገበ ዓወት ማዕዋይ ይግባ ነዝል ማዕዋይ ኣብቲ ሴክተር ዘሎ ምድላው እንታይ ይመስል ንዝብል ምዕዛብ ይግባ ምክንያቱ ተዓውዲ ዓዊ ይስራሕ ኣሎ ነዚ ድማ ተዓውዲ በባዕሉ ዓቕም ንክጻወር ክዳለሎ ሊወጣ የሚችልበትን መዘጋጀት ያለበት ይመስለኛል አማኻሪ ጉዳያት ምብራቅ አፍሪካ ሚኒስትር ጌታቸው ረዳ በወገኖም ዓወት ህንጸት ዓቢ ግድብ ህዳሴ ተወሳኺ ዓቢ ፕሮጀክታት ንምትላም ዕድል ከም ዝፈጠረ ሓቢሮም ዋና ስራሕ ፈጻሚ ፕሮጀክት መተሓባበሪ ዓቢ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ዶክተር አረጋዊ በርሀ በወገኖም ኣብ ህንጸት እቲ ግድብ ዝተራእየ ሕብረት ኣብ ካልኦት ስራሕቲ ንምድጋም ኩሉ ናይ እጃሙን ክዋጻእ ድማ አገንዚቦም የመደራደር አቅም ይጨምራሉ የተባሉት ነገሮች አይ ቲንክ ግምት ውስጥ ማስገባት ያለብን ነገሮች ናቸው عقمي مدرداري وسخي استبهله اتعودي اب قمت كنتو زلنا قدالو اتقدب انت جمرن انت زازمن زقاطمنا فتناتات زتفلالو يوم ازي توسخي عقمي خمزم سالنا كنفلط لنا نعبيت ايكونومي هاجر او زعودي ملو عقمنا كنطقم لنا ازي فتنا كيف فتنا كنسرحلو خمزلنا كنردا لنا فلغنم الفلغنم ማድረግ የሚገባ መሆኑን ማወቅ ጥሩ ነው ይሄ ግድብ የይቻላል መንፈስ እንደፈጠረ ሁላችን እንገነዘባለን እዚ ግድብ መንፈስ ይካል ከም ዝፈጠረና ሁላትና ንፈልጦና ብናይ ባዕልና ዓቕሚ ፍልጠት ምዕባይ ንኽእሊና ዝብልና ይካል መንፈስ ፈጢሩ በዚ ድማ ንቅድሚት ክንቀጽሎ ይግባእ መሰራት ያለበት ጉዳይ ነው ዋና ዳይሬክተር ኢንስቲትዩት መጽናዕቲ ፖሊሲ ኢትዮጵያ ፍቃዱ ጸጋ ከም ዝሓበርዎ ዓቢ ግድብ ህዳሴ ዕውት ምዃኑ ኃይሊ ቀረብ ንኻዕቢ ዕድል ምፍጣሩ ወሲኾም ሓቢሮም የህዳሴ ግድብ قدف الداسة زلنا قرب حيل عصف زعبه خمون كابت زدبرنا مئتاوي أعويلنا يوم هاجرنا نكتعبز تقمو نبر كتزول سراحتين تقملو لا يبعلو إجام أو في يوم تكمبت يراسو استواصو بركتوال